محكمة. يفتح المجلس تمام 9:00، يدخل القاضي، وبعد شوي يدخل كاتبه، وفي تمام 10:00 يزهمون المدعي، يدخل ويلقي التحية بس ما حد يسمعه، يبقى واقف بين متأمل وخايف، بس طبعا ما هو ساكت، مرة يتمتم ومرات يتأوه بس ما حد يسمعه، وبعدها بشوي يجلس بس ما حد يلتفت له. كل هذا الوقت والقاضي يراجع، بس مدري وش يراجع، لين جاء وقت الصلاة واختطف بشته وقام والتفت للمدعي، قال له قم صل معنا، والوعد بعد الصلاة. قام معهم، صلى معهم في خشوع، بس أظنه ما عرف للفاتحة. سلم القاضي وقام، أثر عنده موعظة، أثر عنده درس، أثر هذا منهجه. صارت الساعة تمام 2:00، والتفت للمدعي قال موعدنا الصباح، لا تأخر، تفتح الجلسة تمام 9:00.